سلام سلام بيتسب كما يتخونوا كما لهم دعنا ديهم كما وعلكم كما هادركم كما أمشيكم بقدم يا جن سلام تاعكم سبسكرايب زيت جورو كلتش سبسكرايب نملايا بليز سبسكرايب جورنا لمون كم تلمودز محاورو ميديا أزرارو تزغون قدايتن كم يقول نعكم كذا ناقعن كدسن صقول فيديوهات تزجاجيهم النيو تقرأي خاء ሰላም ጤና ይስጥልን መማር ነኝ እንደናችሁ አንድ ነገር ልንገራችሁ ዛሬ እኔና አዶናይን ለመጀመሪያ ጊዜ ያየሁት አሳዘን ነው እንደው ታግበስጣችሁ እንደው እጃችሁን ይቺ ማን ይጎዳ ማን ነው እንዲያረገ እቅፍ ባረጋችሁና እንደው አይዟችሁ ብላችሁ ደስ ይለኛል ብሎ እንደዚህ ካረ አዶናይ ኻና አዘጋጀው ሁሉ የኔ ፋሚሊ ደስ ብሎኩም ማለት ህዝብ ደርፎልኝ ተባ እሺ እዚያሙን ካለቶሙን ከንረይና ሰናይ ምክትታል እሺ سلام سلام كرة تختتلتنا انكوع بدحن متخنو زفار زخونة channel استقدم فيديو مجمرنا نزا channelنا حدش تزخونكم سوات سبسكرايب شير لايك بمقر دقافكم يفلينا let's go اي تزحلا حباني دادي شهر بولو نحماتك حمات وداسي ناخذها خير نحماتك حمات ودا او لعلتين واي نحماتك حمات ودا دينورت ملست حتى بيتس نحماتك حمات ودا ابيتس تمالتيزي تايخون له استي او كومنت كلهم مكروه انا تردتني لتردوا كومنت ملسي انا ناضل ويتاصومنا بسلام ودعنا اما قدسك خنوعل حجزنا عيننا حمق خير يقردنا اذننا حمق خيسم شفننا افنا حمق يصوم انتي قالنا مسخخون قطري ليتي كوننا خيت في الليخه ويتاي مدهني علم حدرخه تخكل قوم نجر بطعم تخكل بطعمي دس زل حساينا استي زم مسفرت زيوم نخنا مالهم بعلو شرو مدهني علم يحجزنا سيكون كلهم كومنت امين ولو بابي يا دامت كوكاريو من تا ودامتها واي أتوم أدم من يا دام تشرش لا بقع جزولنا وا لا من يبقع ابي قلت بابو وين لعبيو ودي سم بلا زول عم خلط فيني سسي اخونا يمبي هنديم غصب حق زلو زماقع عسرا شيح حلينا تنحردس تشجر زلو خويني تسمعني بيتسب مچس حدا بقع غزينا هيوتنا مولو اي غسال كيساراون يناتون اي مسلكم بيتسب سلازي انحر حلينا اي نسسع نحرد اللوم ندقنا نبعل تغزنا نبعلنا يا غنيديو بيب قولن عدمن اشي دسكل كندي غيرك مالتي 10 شمونته غير حزي 10 شمونته كوره تزايبله زي تزاربكي عسران حموشنسي عامن دوز حلفكي دمص خقنصو سوكي سمعك سمعني 10 شمونته يا ذا خبر زلخو لو عدمه توقعيو قري زتمر عفوخي قال عسران كلخي بكا قدفني عيت ربتني تزي كوينو دما فتحني اررر نمت يفتح 10 شمونته حزن تقرز لك 10 شمونته واه نعدا كم تبهالي اللي مسعد ما اوريدي اندحر تمريع خاصي قال 10 خونت قال 3 خونت ما ترز قبري خوني بيتسو اوريدي حدا غزي تمريع خيال لها سلازي نمنتاي ولا 10 تخلت زيتول الشيخ هتلا زلك ودنو يا غنيديو هيلا عفنا بارت شوعته ماشي هذي كاب امريكا متي كاب امريكا هو كاي امريكا متي كيزا يبلع له تشكني يولع له دي هذا لها شو هذا؟ تايبلكمي يا ولا لا ام فاين شو هذا؟ I'm fine أنا بكشن يلا ها دمسي هو ميتا ولا عميات بمشي سعودة مسقط مسقط Hello, where you all like? Yeah, I'm fine.
ميتتتتي أوه ولا عارف اللي بيشيلها بلعي تشكن تعمل بيو ولا لا تغلق النور لا أمريكا شرع لنا ميتاتاي ترد بيشيلها بلعس ميتاي بلعي ميتاي زورل يبقى خواي زيكم نجار بتعمي كل جزء تسرح مسرحات تعمي مزجرم وقالت خفل له من لغة خنا لايك جبك يودنا بونت تورط في الدقة لغادو إمتى فقري بارت عسرت حدا ما عنده مسامنا قام تبتيهم زي فلتك لك خنجرك يا زعركي حججنا ذكر كان خمان كدولة له وطبق انبر أما ورحق لك على أنا يقول له قد كم عملك خاسر صار تبل دحانتنا معلتون اللي ناي دحان معلت 5 مسات زارب أبي كنت موعسي السما معني بالرحسن منفسي كرماي هيلو ديكسي قن لم تأخام تكبر لها أتيها مونة تكست قبل الكخبل إثبات رعاتياتني بالخوانة خل جزء مخنات مقرأ وتخكلي خوني الشي سوري بك عيد جمنني تشجري واللي رحنا انت هيدي خبلك لها مونة كبتيكس على لك بس خنجرك ليه ايش يدسي لاني كم زخبلك خلخو انت خم تبلني عيدونو جن خنجرك سلازلني ايش نقرني افرح خانكم هموني انا بتعمي ازفكركي دي اكسي نقر قوال خوين يوم بيان اللي بتعمي لفكرك بحكي اني غادو دي اكسي الو سيندي يوم كوزر ابيني ولا انا بتعمي دسي لنيو حجي بزعلالي سنحلنا موت صباح تراخيبنا فقرنا مستمع أورو ناي فاميليا قد سيدي قد ديالاتني ايش ولا لايك تشاو باي شي زيادة زلالي سيلكي تمسكن تلالتك فشخشة تبزحلها كنقرك لو ما عنت جبزاقن بناتها واكم تخين دا كل زي صبغ على تعليق كنولا عليكس انا زت حاسبني ني بزحت سبات انا ولي ام زارو بزغونه انا بزح بوتا هيبومني دحان حجي سون قدفمو خيد نفتح نبل عشنا سيدفيو كم زفات البلد زوار ينعمل يوري لازازل كبل كم بزعني عرتو يجدن عمبر فتاري يوتي وانزبر الجوات مليون لمدري وطا أورد زنورو ناي فقر هيوت مجرشو خطبو كله دسي زل بيتسب دسي يولكمي كنو همزي بوليتيكاوي عقرقر تفطر تولسي من ديو تقود الخون كافتي نورمال حورت سمسلكم لك عبيتي شماغلتات اكالم بالتفلالي مغنيات بسلام غزيل غدولو ديو على فتي كينات غزيل غدولو ديو بچالو مينوم لمحدادورو كله شماغلتات خونو وطاتات خونو بتعمي او صقم يملورو مغنياتو تو صريحو لاتل نمرسو كمن سرحتنيا جميل خشعتي لغون يكون صريحو لاتل نمرسب همرو بيغون يسرحت من سرحتنيا نمر دموزو تطو يوليو تو ناغيدو لاتل نمرون هم تقرمي بسلام غزيل صرح النمر يغون يسرحت تنكرا سرحتنيا البال نمر مالتينا تلوهم لتقولهم من ورثوا عقوم سل الداخل لو علي لو سل الحسب دك عبيت ساتهم يوم الحجزهم لحبرهم لسوننا دقنو ملا عالم لهم كلهم مالتي كلهم تجارو فتو تجارو كلهم مالتي لك عبيت بقى بتهم نحجز للو سات بااتهم غير خاتم مهم لا باكل تغنيهم واتهم لا ولا حيلهم لكتريهم صوعتي غير الخاتم دقني بتاع مثل الخوفهم ولا حيل رؤيهم سبب لا سأنا سل الغدك عبيتي تحجزهم يا صوعتي غير الخاتم كلنا ببعضنا كبعلي جميل فتي شيء صراحه نكسقس لنا لا أتوم للتا علتها مجوك كفر لا جبرنا أنا قرصنا حديقنا مسحنا من نسقم يا ولا أتوم تتخون لهم تعبيتوا ولدنا لهم مهراتنا دك عبيتي حدرا نحجزهم يكل كاتم اللي سسنا إلى أخوم سنة إلى تيشير جورو كوبينك جورو دك عبيتي بتعم زقرم حسب يقريناهم بايزاي كل جزء صار مسرحات كل جزء فرلوهم دي زني حزل دس حسابينا كلنا عقمنا ببز فقدو ولا حنقول لهم كل فوت بيتسب كافت أنا سخان حدا قبل الله أنا نأخذها سخان أنا عيبون أنا نأخذ كاريتك كل نجارك أبوها كل نجار سخان عيكم أفتحرك أنا يديخ أنا حفتخ أنا يجري نيزوخون نجار ناي فاميلي سمع أخذ كوني بالكان أفتحرك أتلقى خاطو يبلم إحنا بحبرة تسب بهالنجار اللي بهم عينا سلمنا أنا كم زت حدا نستعير بهالزخون مع خاطر حكم كل مرة وكا مس درام اللي هاتم مس درام اللي هاتم
تحجز نتا ጓንሴት ክብድ ብሊ ወላ ነትወል ተባዕታይ ሆነ ከብድ ቶም ስድራ ቤት ካቁርቴ ነፃ ተገሪፎም ካግል ልቴሎ መልካግን ሓርካ ጥቡቅ ኮይንስ ካይድ ተራዳሪኻ ክትከይድ ትኽእል ተቀዳዲምካ ውን ዋይስካ ተቀዳዲምካ እንደገውን ፋሳይ ክትሆን ኢኻ ናብ ስድራ ቤት ውን ኣይክበፅሕን إذا حفتنا تزاربو زلا حسب بلوص حسابيو أزي مهارن تقامن ون سلازخونه بزح سب كمهارلو سلازلو اتناتا حساب ناباكم حيزي متي لوقت فيديو نزا فيديو زيا لايك مغبار ايتحماوخم دماري بوست غبروا لايك تغبروا خلكم اوتوماتيك ناب كل سب سلازخيد كل سب كاكم مهارلو سلازلو مالتي خبراتي حوار بفلاي اب ساعه زي ازيو اگداس سلازخونه اسكا إذا حفتنا تزاربو زلا قنعت ديا زلا ولاس جيجا منقدي اتغوا زلا اب كومنت تصحفوا لنا ياخم حبيرنا مجمرات فيديو نسمعوا ناتي حسابك مودعتا كهبكم بدو زلك الحر انا مساخته تمرعي ادي خانات كخبر له انا ناتي كبر لني كبرنا ادي خاختم كفاي بدليكم كن كافت ان سخان حدار قبر الله امين اخديها سخخ انا عيبون اني اخاف قريت كل نجرك ابوها كل نجر سخان عيكم أبت حررك أنا يديك أنا حفتك أنا يقدر أنا يزخون أنا يقدر أنا فاميلي سمع أخذ كوني بالكان أبت حررك أتلقى أخذ يبلم تردي خاني سبحان الله إحنا بحبرة تسب بهال بهم عينا سلنا أنا كم زت حضرنا استير بهال زخون مع خاطر حكم كل مرعاك ومسدرام اللي هاتنا مسدرام اللي هاتي قال تحجز نتا ጓንሴት ክብድ ብሊ ወላ ነትወል ተባዕታይ ሆነ ከብድ ቶም ስድራ ቤት ካቁርቴ ነፃ ተገሪፎም ካግል ልቴሎ መልካግን ሓርካ ጥቡቅ ኮይንስ ካይድ ተራዳሪኻ ክትከይድ ትኽእል ተቀዳዲምካ ውን ዋይስካ ተቀዳዲምካ እንደገውን ፋሳይ ክትሆን ኢኻ ናብ ስድራ ቤት ውን ኣይክበፅሕን ኣብዝና ናይ ሕብረተሰብ ግን እንታይ ፀኒሑ ምስ ፋሚሊ ስለተፀንሕ ሽግርካ ገለኻ ኩሉ ነገር ፈልጥዎ ሽፍቲ ጉዳይ ካኣትዮም ካ ይዛረቡ ንፍትሕ ነገራት ይቀርብ أديك يا زغل سبب تكون دلا حفتك يا زغل سبب تكون دلا نحنتك كم زتات يمت نجرات هجى أنا أبستات مش عارف كنت نقع على كايب الآن كان بيت أنا هم يبل تبص زغل يكون صح ما يكون تبصي أوش خلتي غايد ملكت خلتي غايد ملكت نيزغل أنا نيزغل بيت كزغل أنا جرك أسمع خاص كنت متزية بالكان مجمرتها سبيت خحج أوريدي الساعة نيزل أنا من سخاخ نبر ولا እግዚአብሔር አምላኹን ኮም ይዝብሎ በቲ መጽሐፍ ቅዱስ ንሕት ኸይት ለኻ ኩሉ ነገር ስሙስ ኮይን ዘይከይ ምክንያት የለን ኩሉ ግዜ ስሙስ ኮይን ከይን ያት ስኻ ክልተ ከምባዝ ዘለይ ከመይ ጌርካ ትፈትሖኻ ክልተ ተረዳዲኻ ኮፊልካ ገዛ ነትኸይ ነገር ከነትኸይ ተዛረብካ እዚያስ ገዛኻ ሓዳርካ ብናትካ መንገዲ እመር ብናይ ስድራ ቤትካ ወይ ብናይ ስድራ ቤትካ ክንራሕ ዘለዎ ኣይኮነ ኦሬዲ ስኻስ ፋሚሊ ስኻ ባዕልኻ ስድራ ኾንካ ኣለኻ ኣነ ኾም እዩ ጽቡቅ إذا حفتنا تخكل الله زبل قنع من قدي أتقع زلا إليه إذا أمن كل سبكة كم ذا عينة من قدين ده حتى تقيمه حدارو كرد يخليو إليه أمن بزحت دك أنسي حواتنا أماس ميديا يخون أبستفر عليه كم نسمعه نايسب أيه يحواتو دو بيتو صوبو دو جلسي تالكا عند أتو أب حدارنا زي أكو خمزي أدو إزدو خمزي إدو حداركم كم زخونا لو عند بولوسي حدارنا عند بطنو لنا ويكا حدارنا بسنك حواتهم بسنك سدرابيتهم تبتينو زبلا بزحت نسمعنا سلازي زوم بيتسب ناي قوال يخونو ناي ود يخونو تالكا أب حدار كأتو يوبلو من بهالي حدار نحر جميرهم فقر نحر جميرهم بكا اتي نابران نعوم كن قد فلهم كن كإلال لنا بوغن دك أنسيخون بوغن دك أتابعات يخا زخون عينت فحفح أبزقات أمودي ويكا دخون عينت أبتقاراج أو نبيتسب يخون نمحازوت يخون قال كتنوغر يوبلكمن اتبوكو بعلكم سلتهبوهم يوم نسومكا افهم كبيتم طالك اب حداركم زاتو سلازي بزعبا ناتكن حداركن ويكا بزعبا ني حداركم يحلفكم لبيتسب يخون نغوانا محازا كيتزاربو حلفكم ايتهبو ازوم بيتسب بناي قال يخونو بناي ود دما طالك اب ني حدار ناي دقوم كاتو يوبلهم بالي اي ملكوتهم ني بقى معناتو نتا حداريو زملكت نتا قالوم يزملكت نتا ودوم يزملكت بسنك خمزي عبد ساعة زي بسنك ناي سدرابيت زربا مسمع بسنك ناي محازوت زربا بمسمع بزو حدار كبتن نسمع نرئنينا نزا فيديو تكاتاتلو او كاتاتل ازلخنون رغصانيا بخمزي ناي سدرابيتهم صقمات بزو شجر كم زغوا نفكر سلازي بليز ازوم سدرابيت
اندحر حساب مريخهم ويكا نابروم كفلي اندحر قاليفكم قدفوهم نابروم بعلم يمرحوا كمتي سدرا بيتكم نعخم حداركم طالقا خاطو زي تدليو نعم كطالقا يتتوهم ازي كبل زدل اتم سب حداركا يحلفكم بعلكم حداركم نخاله ايتابو نفعت زحفتنا كمزا عينت حساب قصلالو بحاليه حداركم اتم حدار زلكم زغابير املاح حداركم يتمرلكم اب فقرن سنيتين كا نورخو بالفوت بطعم زغرم حسب ناتاون ناخلتيهم حسب بطعم زغرمي حد كلتا صح حدارسي اوريدي حنشا حدار تغيرو مسي چوين حغزوم بربرين حغزوم اما خلماتينا كن كنفلاليو مسي مبتي يبلنا سلازي صح حدار اما خلينتو او صح حدار ما اما خلمينتو بيتس كم نغري اي ملكتنا نو سجمر انا بطعم زغرم حسبينا ناطل استي اش بيت سوزي كورونا دم نفتي زقطل مدبي كوسدكم سغون غوال الولا نا ادوناي موزيكا غاويزاتو استي زمدب خغاوزكم سلام سلام احواتي تمالو شيت حانت درف دري فس ادوناي لك نا ادوناي خانا زغاجه كلي اني فاميلي دسكم مالت حزق درف جات ربو ينجس الليداي ينجس الليداي ينجس الليداي ينجس الليداي ينجس الليداي سلازق بويو سلازق بويو كابت عدمي كنيسس صبويو تصلا نغير يخوني ينجس الليداي ينجس الليداي ينجس الليداي ينجسلكي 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 قبل بويو دوزة عي أقصدني كنيسس so نقوسي برادري من ذكرمو من ذكرمو من ذكرمو ذكرمو ما ذكرمو ما ذكرمو ذكرمو ما ذكرمو ما ذكرمو ذكرمو ما ذكرمو ما ذكرمو عدوك انا وراي مستعمون بللي فتاوي خباي بلو طلعي خاي حمو زصوا خايت ألم مريت يلملمو أدناي أنا زللو تكباري قالوا زي أنا أدوناي أقصلي أزي أتمثل بيت سنة أدوناي جبجة زي كورونا استنفتي زلط المدبي كوسلكم كعدي أبدي ما تقولني كاب جزاي أمسي كني برسنت زارب أمرني تقولني تقولني 83% زارب بتقولني كابي متكايو أركي هيبوني تقرأ وين خا إثيوبيا Tigray and Ethiopia is the same. Tigray is in Ethiopia. Yes, we are Ethiopians, all of us. Tigray, Oromo, Amhara, Southern people, Afar, Somalia, we're all Ethiopians. No. Our differences is our beauty. Our difference is our beauty. We are one. If you are mad about it, get mad about it. If you don't like it, we don't care. We are one. Diana. I don't care about your status.
تودايانا كم عليه كل صبوك إلا دا جون حوي سلامي كمل خسخة دهاني مس ديف مس ديف شلا ديف مس هينوك يني أبات مس ديفو تاريكم نسخة من جون تعريكا جون تعركون أنت ساعة تدركي أنا وين تعرف كما يقولوا دحندو مس ገናኘት ተገናኘኩ ተገናኘን ነው አይተራከብኩን ተራከብኩም አትፈልጡም አነ ከዛረቦዬ ካፋለጠኩም ካስታርቀኩም سخا دياقون ديها ويس أبات نفسنا ولا أنا سلام مينستري سلام سب مس تفلالته أنا عراقي دانيا نانيا هو دانيا نيو دانيا yes نانيا no دانيا I can't say nya Danya. Mana? Danya. No, Danina no. Oh my God. أغلقكم مزيكا رانا استزقرم أنيميشن بزعبا جانين بزعبا أدوناين بزعبا جونداني لنني أجاوزكم ጃኒ ፕሮግራሙ ላይ መሄድ አልነበረብንም ነግሬሽ ነበር ሁለት ቀን አለፈው እኮ ተረጋጋ ምንም አይፈጠር የቲክቶክ ወሬ እንዳለ ስለኛው ነው ምንም አልተፈጠረም ቲክቶክ ላይ ሁሌም ስለኛ እንደተወራ ነው ታውቃለህ ግን ችግር የለውም ዛሬ ሁሉንም ነገር አስተካክለዋል እንድትጎጂ አልፈልግም ግን እንደዚህ አይነት ወሬዎች እንዲናፈሱብኝ አልፈልግም አንተ ከጎኔ ስላለህ እድለኛ ነኝ አንቺንም እንዳያሳጠኝ ፈራለሁ ስለምትጨነቅልኝ አመሰግናለሁ ጆን የት ነህ ዛሬ ማታ መነጋገር አለብን ግዴታን ምን ፈልገሽ ነው በዚህ ሰዓት የጠራሽኝ አክተር ተወይራ ቤተሰብ አሁንም ይቀጥላል የማያልቅ ፊልም أستيت سزيكارنا دما يوني مانيا بزعبا أدوناي موتيفيت كجورا يوزولو بتعمي بخبيد إن راتقاو ميركا استي حسر زل مدني خجاوزكم በምትሰራው ጥሩ ነገር ላይ በርታላል በማይመስል ነገር ላይ ደግሞ አይደለም እላል አሁንም የምነግር ምንድነው አሜሪካ አንተ ሞቲቬሽናል ስፒከር ሆነ መምጣት ለአሜሪካ ለምንኖረው መቀለጃ ነው ያረክ because we know you when you were in Canada ያለ መስራት አቅቶ መስራት ደብሮ ስራ የሚባል አስጠልቶ የነበር ወንድማችን even you didn't drive a car መኪና መንዳት ምን ያለመርክል ወንድማችን በጣም ሁሉ ነገር ከብዶ ኢትዮጵያ የሄድክ ወንድማችን ኢትዮጵያ ከሄድክ በኋላ ሲስተማቲካሊ ባለ ሚዲያ ኮንቴንት ሚዲያ ባይኖር there will be nobody know you ምንም እንደምታረግ ማንም አያውቅ ሚዲያ ባይኖር ኖሮ you can survive ገባ ያንን የሆነ ነገር አምጥተህ ምንና ኖ አሜሪካ ለምትኖሩ ሞቲቬሽናል ስፒከር ስለስራ ስለማነቃቂያ ህይወት ስለመቀየራ እኔ ልንገራችሁ ብለ መምጣት እኛን ስድብ ነው you can do that hell no አይቅ አቅም እንደሌለ ዜሮ እንደምትገባ ላሳይ አሁን አልፎልኛል አሁን ነቀቻለሁ ብለ እቺን ሜንታሊቲ ይዘ የነበርክባት ካናዳ ተመለስ አፕሮሚስ ተመለሰው መለስ ነው መጥቶ ተመለሰ አፕሮሚስ እቺኑ ችሎታውን ይዛሃል አይደለ ምን ይዛ ቻሌንጅ አርግ
ቻሌንጅ ላድርግ። አንተ አንድ አመት ካናዳ ኑር፣ እኔ ኢትዮጵያ ፎር ጉድ እገባለሁ። እግዚአብሔር ምስክሬ። እኔ I live in America almost 24 years, right? እኔ አንተ አንድ አመት ካናዳ ከኖርክ ቻሌንጅ ላድርግ። ኢላ ነቃቃችሁ ምንን ያልከውን ተውና let's talk, let's make a deal. አንተ አንድ አመት ካናዳ ኑር፣ እኔ next year እኔ ኢትዮጵያ for good move አድርጌ እገባለሁ። ምክንያቱም ኮንፊደንሱ አለኝ፣ ብቃቱ አለኝ፣ መግባት እችላለሁ። አሁን አንተ ያንን ህይወትን ካናዳ አትኖረው። ተግባባን? ያንን ልነግር ፈልጌ አንዳንዴ አወቅሽ ሲሏት የባሏን መጽሐፍ አጠበች ነው ዳስና ረግጠኝ ልፈልጌ ነው። ያ ቤተሰብ ከም ተሰማህሙ ይመስልና ዮኒ ማኛ ተቃውሞ ግን የቀጸለ ሐሳቡ ቀይሩ። እስቲ ሓደ መደብኒውን ከጋብዘኩም ምንድን የተጎዳችሁት አለ። ጭራሽ እናሳዝነው ጀመረ የተመታ እግዚአብሔር አሳዘን ነው። እንደው አግብሰጣችሁ እንደው እጃችሁን ይዤ ማን ይጎዳ ማን ነው እንዲያረገ እቅፍ ባረጋችሁና እንደው አይዟችሁ ብላችሁ ደስ ይለኛል ብሎ እንደዚህ ከረከረል። ሌላው ቢሆን እኔን የተናገርከው ብሎ እኮ ሊጮ ነው። ሌላው ቢሆን አደራ እዛ ፕሮግራሙ ላይ የምትገኙ ጀለሶች ለአዶናይ ይሄ በማኛ ሂሳብ ነው እያላችሁ እቀፉልኝ። አይ በቃ አዶናይ ይችላል። ማመን ካለብህ እመን። ኤኒ በመጀመሪያ ያ ቤተሰብ ከም ተሰማህሙ ይመስልና ዮኒ ማኛ መትሕዘዝ የብሉ ፍጥረቲ እዚ ካብራና እውን ናፍቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም ንሱ ግን መማር ብዛዕባ አዶናይ ዝበለትኒ እስቲ ሕፅር ዘለ መደብኒ ክጋብዘኩም። ሰላም ጤና ይስጥልን። መማር ነኝ። እንዴት ናችሁ? አንድ ነገር ልንገራችሁ ዛሬ እኔና አዶናይን ለመጀመሪያ ጊዜ ያየሁት አንድ ቪዲዮ ሰርቶ ያኔ በጣም ብዙ ሰው አያውቀው እና በጣም ኢምፕረስ አረገኝ። ስለ ኖርዝ አሜሪካ ኑሮ እንዴት ውጣ ውረዱን እና እንዴት ደግሞ ሰርቫይቭ ማድረግ እንደሚቻል ነበር የሚያወራው እና በጣም ኢምፕረስ ስላደረገኝ ዱዌት አረኩትና በጣም ብዙ ሰው አየ እና ምንድን ነበር የሚለው እዚህ ጋር አለ ቪዲዮ ላይ እንደምታዩት learn from this young man የሚለው ከዚህ ወጣት ልጅ ተማሩ ብዬ ነበረ ያኔ ፖስት ያደረኩት የዛሬ 3 አመት እና አሁን ለሆነ ወንድማችሁ ለሆነ ሰው ሰክሰስ ትመኛላችሁ አይደለ? ያኔ የተመኘሁትን እንዳገኘሁት ያለው የሚሰማኝ አሁን አዶናይ ማርች 28 2000 የሚይዝ አዳራሽ ተከራይቶ እንግዲህ በዛ አዳራሽ ለሚገኙ ሰዎች ለማስተማር ሚትን ግሬት ለማድረግ የላይፉን ኤክስፒሪየንስ እየነገረ ሞቲቬት ለማድረግ ፕሮግራም ይዟል እና እጅግ በጣም ነው ደስ ያለኝ። እንደገና ደግሞ በአጋጣሚ ሆኖ በበጎ ነገር ሃርቶርትን ለማገዝ ተገናኝተን ነበር። አጋጣሚ ሆኖ በጣም ሃምብል ሰው አክባሪ ስማርት የሆነ ልጅ ነውና በጣም ፕራውድ ማረግበት አዶናይ እንግዲህ ማርች 28 ፕሮግራም አለው። ፕሮግራሙን እንድትታደሙ አዶናይ ይሄ የጀመርከው ጉዞ አብቦ ለምልሞ ኢንተርናሽናል መድረክ ላይ እንደምናይ ትልቅ ተስፋ አለኝ። ጉድ ላክ በርታ። እንደገና ደግሞ አዶናይን ለምትወዱ አንድ ሰው ቲኬት ቆርጦ ሰጥቶኛል። አዶናይን ለሚወድ ሰው ስጭልኝ ብሎና መግባት ለምትፈልጉ የሱ አድናቂ ለሆናችሁ አንድ ቲኬት አለኝ፣ ጻፉልኝ። በጣም አመሰግናለሁ። እንዳትቀሩ እዚህ ፕሮግራም ላይ ቤተሰብ ከም ተሰማህሙ ይመስል ናይ መማር እዚ ካብራና እውን ሎዛ ተዲፍ ብዛዕባ አዶናይ ዝበለትኒ ክጋብዘኩም። ማርች 28 የት ናችሁ? ለነገሩ ምን ሜጃላችሁ? ማርች 28 የት ናችሁ? የት ሜጃላችሁ? ለምን አብረን የሆነ ቦታ ለምን አንሄድም? ሶሲ ሰርከስ እዚህ ሜልበርን ነው ያለችው። ማርች 28 ፈልጋችኋለሁ፣ ድግስ ደግሻለሁ እያለች ነው። ለምን አንሄድም? ምን ጠብቀ ነበር? ማርች 28 ኦፍ ኮርስ አዶናይ ጋር ነው የሚሄዱት። ምን አስበህ ነው ማርች 28 ሰርከስ አለ ምናምን ትላለህ እንዴ? ምቀኝነት መሆኑ ነው። እሱ ፕሮግራም በሚያዘጋጅበት ቀን ሌላ ፕሮግራም ማዘጋጀት አይደብርም እንዴ?
ማርች 28 ሁሉም ሰው ወደ አዶናይ ነው የሚሄደው። አዶናይ ጋር እኔ ራሱ ብችል ብመጣ ደስ ይለኝ ነበር። እንደው ክንፍ ቢኖረኝና የበረር ብመጣ ደስ ይለኝ ነበር። ምን ነው እንደዚህ አንገበገባችሁ? ምን ነው እንደዚህ እርግብግብ አረጋችሁ? ምን ነው ተቃጠላችሁ? ጭራሽ ሌላ ፕሮግራም ማርች 28 ላይ አሬ ይደብራል፣ እውነት ይደብራል። በዚህ ያህል ደረጃ እንደዚህ ወርዶ የሌለ ምቀኛ መሆን ግን በጣም ነው የሚደብረው። አይስወ እንዴ ማርች 28 አዶናይ ፕሮግራም እንዳለው ታውቃላችኋል እንዴ? አይታችኋል እኮ ቅድም ስሙን አጽፏሉላ። ረበሰማ በቃ ሼባዎቹ ፍቱት እንዴ! ምንድነው ይሄን ያህል እንዴ? ደግሞ በምቀኝነት በሼባዎቹ እኮ ነው የባሰው። ግማሾቹ ግንባራቸው እንደዚህ የተጨማደደ የሆነ ሸለቆ የመሰለ ግንባር ያላቸው አሞራ ፊቶች፣ ግማሾቹ እዚህ ጋርና እዚህ ጋርቸው ማዲያት የወጣባቸው፣ ግማሾቹ ሆዳቸው እዚህ ጋር የደረሰ ምናምን። ኧረ ፍቱ እንዴ! ልጁን ተፋቱት እንዴ! ምን ያርጋችሁ? በቃ ፍቱት። በቃ እሱ እግዚአብሔር መረጠው። በቃ ከታች ወደ ላይ አነሳው፣ ከፍ አረገው። ስለዚህ ምን አስቀናችሁ? በልጃችሁማ አትቅኑ እንዴ! ይደብራል። እግዚአብሔርን ፍቱ በቃ እንዴ! ኧረ ላሽ ይደብራል። እና ማርች 28 የአዶናይ ፕሮግራም ጋር የምን ሰርክስ ምናምን ነው ሁልሽም አዶናይ ጋር ያው ከም ተሰማሁም ይመስል ናይ ለዛት ዲ ፊዚካል ራንዳ ደመናፍት ናይ ሞዳ ተመደበይ ከስደኩም Hey, how you doing, sir? I have an event on March 28th. That's my name right there. Can you believe Chris Rock was here? Matt Rife, Usher, Jay-Z. 4 years ago, I used to imagine myself here. You're motivating me. Yes. Are you gonna show up? But are you gonna show up on March 28th? Please show up. I'll be waiting for you. አያችሁ እኔ ላስተምራችሁ የምፈልገው ሪጀክሽን አያስፈራኝም። ሰው ጥሎኝ ቢሄድ ኖ ቢለኝ ኢግኖር ቢያደርገኝ ከኔ ጋር ምንም የሚያያይዘው ነገር የለም። ኮንፊደንስ ማለት ይህ ነው። ይህ ላስተምራችሁ ነው ወደዚህ እየመጣው ያለሁት። አንዳንድ ሰዎች አሉ ሞቲቬሽን በብር ብቻ የሚመነዝሩት አይደለም። ይህ ኮንፊደንስ ነው ሰማይ የሚያደርሳችሁ። ኖ እየተባልክ ኢግኖር እየተደረግ ሰው እየሳቀብህ እየተረበ ግን you know I'm still the shit. I'm still the best. You understand? ነጮች ብቻ አይ አበሻ አይደለም የሚያስፈራ ነጭም አያስፈራንም። እኛ ሀበሾች ነጭ ነው የሚያስፈራን ባይ ዘ ወይ who cares ማን ነው ነጭ ጉራ አይደለም ይሄ you know ነጭ ኢግኖር ያርግ አያርግ who cares you still the best ያው ቤተሰብ ከም ተሰማሁም ይመስል ናይ አዶናይ እዚ መስል እዚ ካብራናውን ቤተሰብ ናይ ሎም መደና እዚኦም መስል ነይሮም በኻለ ቪዲዮስ ካን ረኸብ በበዘለኹም ይመችኹም እዚ ቪዲዮ ተተመችኩም ቤተሰብ ፕሊዝ ሰብስክራይብ ሙጋር ሐዲኩም ጭራሽ የለኹም እና ብዝኻልኩም ሰብስክራይብ ጎር ቤተሰብ መኻሊ ቪዲዮስ ካዝረኸኩም ብጣዕሚ ያስፈተኩም ደሓንኩን ላይ شر أساي شر لايك شر أساي شر لايك شر أساي شر لايك شر أساي